اڑے جنوزام ءَ نوں زر رسگ ءَ، سرکار دیگ ءَ ایں۔ شنی مرداں زر برسی گوئی نا۔ جنین ءَ رسگ ءَ۔ جنین ءَ رسگ ءَ، مرد ءَ را بھی حق است بدے۔ مرد ءَ را حق است، ہاں۔ زراں چون سینڈ بکائیں بداں؟ موبائل ذریعہ۔ آئین موبائل گون نے۔ خیر موبائل گون۔ جنوزامانی مرداں موبائل گون۔ اڑے جنوزام ءَ نوں زر رسگ ءَ، سرکار دیگ ءَ ایں۔ جی۔ ایشانی مرداں زر برسی نا۔ مرداں ضروری ایں، برسی، چیا مرسی؟ تو گوشے۔ من گوشی ہو۔ تو سرکار کٹے کہ دم بنے، تو سرکار دگہ دشمنی نے تئی گما۔ اناں دشمنی نیست۔ سرکار تو چون گوشے زر برسی، تو بدے جنوزامانی مردا۔ ما چیا سرکار میں کرا چچو لاپ ورگ ءَ صحیح نہ۔ تو شے زر بداں۔ بداں۔ جنوزام ءَ نوں سرکار زر دیگ ءَ ایں۔ ایشانی مرداں زر برسی گوئی نا۔ مرداں؟ آؤ۔ برستی گوں۔ چیا برستی گوں؟ چیا برستی گوں؟ مرد ءَ را رسی، جنین ءَ مرسی۔ جنین ءَ رسگ ءَ۔ جنین ءَ رسگ ءَ، مرد ءَ را بھی حق است بدے۔ مرد ءَ را حق است، ہاں۔ ندیے گوں۔ تو ہی بدے۔ ہاں؟ تو ہی بدے۔ تو چے ندیے؟ سرکار کجا چی بیاری؟ ہاں؟ سرکار کجا چی بیاری؟ سرکار چی نیمگا بچاری بدنتی گوں۔ غریبی مردی بلکہ کار روزگاری گوں نیست۔ جنین دیگ ءَ مردین بدن گوں۔ او۔ شما من کر سرکار کٹے نگے دنبا استاد۔ جنان رسگ ءَ مردان برسی گوں۔ تو سرکار کٹے نگے دنبا نہ چو۔ انت چنی اگر رسی و شرتر چنی جنوزام جندہ رسی و بہتر۔ جنوزامانی مرد برسی گوں۔ اے دنتے و برنتے نہ دنتے مرد۔ چو تو راست گوشے۔ مطلب تئی رائے ہمش کہ بدنتے۔ او، دنتے بھی شرتر۔ جنوزام ءَ نوں سرکار زر دیگ ءَ، ایشانی مرداں زر برسی نا۔ تو چی گوشے؟ تو سکا گپ جن۔ جنوزام ءَ زر رسگ ءَ انت، سرکار اش دیگ ءَ انت، سرپد ئے نا؟ ایشانی مرداں زر برسی گوئی نا۔ مرد بی کیا زر ملی، مرد کی نبی۔ مطلب تو شے مرسیتے؟ مرد کی نبی، جنوزام مرد کجا چکے؟ تو زانے جنوزامانی مرد مرتگ۔ اڑے جنوزام ءَ زر رسگ ءَ، ایشانی مرداں زر برسی گوئی نا۔ جنوزام ءَ ایشانی مرداں۔ آؤ۔ اے چیزاں من زانت نہ کنیں، بلے انو جنوزام ءَ دیگ ءَ، مرد و شتا، اللہ کمار کتا و مرسیت۔ اناں جنوزام ءَ رسی۔ مردار مرسی گوں۔ مردار نہ رسی۔ اچھا، آ شتا یا کمائی ار برسی نا۔ جنارا یا چوکی بھی۔ چال ملا؟ جوڑ وش برابر ٹک ڈڈوشے۔ بولے جنوزام ءَ سرکار زر دیگ ءَ، ایشانی مرداں زر برسی گوئی نا۔ تو چی گوشے ایشانی بارے؟ سرکار زر دیگ ءَ تو ہچی نہ گوشے؟ چیا؟ تو شے برسی مرسی؟ برسی۔ برسی، ہاں؟ ملا گوشی برسی۔ ہاں۔ تو سرکار زرانی سکے لاپے برچیا۔ کٹینگے دنبا نہ ئے۔ چی برستی؟ چونی برستی چیا؟ این مردا نا۔ جنوزام ءَ دیگ ءَ زر۔ زرا چون سینڈ بکائیں بداں؟ موبائل ذریعہ۔ موبائل، آئین اود موبائل گوں۔ چے سرکار موبائل چون گون نہ بی؟ آئین سرکار موبائل گون نہ، ہاں۔ آئین موبائل گون بی نہ۔ آئین موبائل گون نے۔ خیر موبائل گون۔ جنوزامانی مردان موبائل گون۔ اناں۔ ما نگو، مگو منا بدے۔ اڑے جنوزام ءَ زر رسگ ءَ، ایشانی مردان زر برسی گوئی نا۔ او جنوزام ءَ زر رسگ ءَ نا۔ ایشانی مردان زر برسی گوئی نا۔ مرسیتے؟ چیا؟ تو زر نہ لوٹے؟ بس ٹھیک۔ جنوزام ءَ زر رسگ ءَ، ایشانی مردان زر برسی گوئی نا۔ جنوزام؟ ہاں۔ جنوزام ءَ زر رسگ ءَ، سرکار زر دیگ ءَ جنوزام ءَ، ایشانی مردان زر برسی گوئی نا۔ مرسیتی؟ حقدار نیا؟ باید برسیتی۔ برو۔